እግዚአብሔር ሰመስገነ ይሁን እና በተቀዳሚ ተፓርትና ምዝዛም ንኸይዳለን አሳኻ መን ዝምርዖ አነ ምስ መን ይኽምርዖ አነ መን ዝምርዓወኒ ንዓይ ብክርስቶስ ዳግም ተወልዳ ደቂ ኣንስትዮ ሕቶ እን እዩ ደቂ ተባዕትዮ ብክርስቶስ ዳግም ተወልዲ ከዓ ምስ መን ይኽምርዖ ናተይ መን እያ ከመይ ገይረ ከድፈልጣ ድብል ንርኢ ኣሎና ቁፅሪ ሓደ እንታይ ኢና ንርኢ ኣለና ቁፅሪ ሓደ ኣማኒት ክትከውን ኣለዋ ኣማኒ ክኸውን የብሉ ኣለዎ ኣብዚ ብዙሕ ነጥብታት ርኢና ነርና ገንዘብ ኣይኮነን ዝረአ መልክዕ ኣይኮነን ዝረአ ትምህርቲ ይኮነን ዝረአ ዓሌት ነገድ ቋንቋ ኣይኮነን ዝረአ ድሕሪ ባይታ ኣይኮነን ዝረአ ደረጃ ጥዕና እውን ኣይኮነን ዝረአ ህሉው ኩነታት እውን ኣይኮነን ዝረአ ልዕሊ ኩሉ ዝሓለፈ ክርስቶስ የሱስ ኣብቲ ውሽጢ ሰብኣት እዩ ድዩ ክርስቶስ ኣብታ ሰብኣት ያ ድያ ዳግም ምውላዱ ከዓ ነረጋግፀሉ መንገድታት ኣሎ እዩ ሓደ ሰብ ዳግም ተወልዶ ኮን ስትሬታዊ ወይ ቀልጢፉ ዝገብሮ ንኣምላኽን ህዝቢ ኣምላኽን ደፍቅር ኣብ ካልክ ይክድኩም ማለት እዩ እና ፌክ ደይኮነ ፍቅሪ ከዓ ትክክል ፌክ ዝኮነ ከዓሎ ንመዝነሉ መገዲ ኢልና ነርና እሞ እታ ጓል ካብ ብሎም እንታይ ክብገብር የ ቅዱሳን ሓሳበይ እንዳቀየርኩ መፅእ ኣለኹ ናይ ብዙሕ ሰብ ፀገም ሰምዕ ስለ ዘለኹ ፈፍርቂ ሰዓት ክምህር እየ ሰ ሰዓት የ ድምህር ነረ ድሕሪኡ ሓሳብኩም ክሰምዐ እቲ ግዜ ብጣዕሚ ይምጠጥ ስለ ዘሎ ስለዚ 8:45 ክውድ እየ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ታንክ ዩ ስለዚ ብክርስቶስ ዝኾነ ሰብ ወይ ብክርስቶስ ዝኾነት ሰብ ናታ ከመይ ገይራ ትፈልጦ ናቱ ከመይ ገይረ ይፈልጦ ዝብል ሓሳብ ርኢና ነርና ስለዚ ኣማኒ ክኸውን ኣለዎ ግድ ኣማኒ ዘለደ ከኣትዎ ኖኖኖኖ ኣማኒ ዘለደ ከኣትዎ ኖኖኖ ፍርሃት እግዚኣብሔር ዘይብሎም ኣመንቲ እውን ኣለው ፍርሃት እግዚኣብሔር ዘይብላ ኣማኒት እውን ኣላ ሃይላሎን ሃሌሉያን ድሕውሱ ብዙሓት እዮም በቂ ቅዱስ ቁርባንን መስተን ዝሓዋውሱ ብዙሓት እዮም ኩሉ ተንበርከኸ ይፅልሎ ማለት ኣይኮነን ኩሉ ኢዱ ዘለዓለ የምልኻሎ ማለት ኣይኮነን ኩሉ ማሕበር ኣምላኽ ድመፀ ኣማኒ ማለት ኣይኮነን እሞ ካብ ምሽዋድ ካብ ምትላል ካብ ዳሓር ምጥባር ንርእስና ማለት እዩ ቨሪ ሲረስ ክነዝተውዕል ዝግበኣልና ብክርስቶስ ዳግም ተወሊዱ ድዩ ካልእ ኣሻዕ ተወሊዱ ንፈልጦ ማለት እዩ ያ ስለዚ ከመይ ገይርና ምኣነ ከመይ ገይርአ ንፈልጦ ኣማኒ ዶ ምዃኑ ዶዎ ፍፁም ንኣምላኽን ንህዝቢ ኣምላኽን ከፍቅርና ንሪኦ ህይወት ተለዊጥና ንሪኦ ተለዊጡ ክንሪኦ ከለና ከዓ ተለዊጡ ፍፁም ኮይኑ ማለት ዘይኮነ ናይ ሓሳብ ናይ ዲዛይር ወይ ድማ ናይ ድልየት ለውጥታት ገይሩ ኢና ንሪኦ ቀንዲ ግን ሎም መዓልቲ እንታይ ይብላ ኣለኹ ኣነ ብክርስቶስ ዳግም ተወለደ ህይወት ኣምላኽ ዘለዎ ክኸውን ኣለዎ እያ እሞ ፍርሃት ዋትኮል ብጎይታ ዝኮነ ሓቶም ንርባዕቲ ሓሙሽተ ርኢ ኣለኹ ስኻ ኣርባዕቲ ሓሙሽተ ርኢ ኣለኹ ኣይንተ ኣናተይ ክፈለኸ ናብታ ካልኢቲ ንመፅእ ኢልና ሳ ከዓ ፈሪሃ እግዚኣብሄር ዘለዎ ክኸውን ትመርፅ ጥራይ ደይኮን ናይ መጨረሻ ፈሪሃ እግዚኣብሄር ዘለዎ ክኸውን ከዓ ትመርፅ ዕዋላ መንፈስ ድዋግኦም ሰባት ኣለው እወ ፍርሃት ብደገ ድዋግኦም ማለት እዩ ፍርሃት እግዚኣብሄር ዘለዋ ክኸውን ኣለዋ ፍርሃት እግዚኣብሄር ዘለዎ ክኸውን ኣለዎ እሞ ፍርሃት ኣምላኽ ዘለዋ ምዃና ምንታይ ፈልጣ ፍርሃት ኣምላኽ ዘለዎ ከምንታይ ክኸውን እንታይ ፈልጦ ቁፅሪ ክልተ እዚኣ ክንደይ ነጥቢ ገልፀኩም ኣለኹ መሲልኩም ክልተ ነጥቢ ሓደ ኢለ ክልተ ነጥቢ ክልተ ክልተ ነጥብ ሰለስተ ክልተ ነጥብ ኣርባዕተ ክልተ ነጥብ ሓሙሽተ ክልተ ነጥብ ሽዱሽተ ክልተ ነጥብ ሸውዓተ ክልተ ነጥብ ሸሞንተ ክልተ ነጥብ ትሽዓተ ክልተ ነጥብ ዓሰርተ የደጋግሞ ይ ቀዳሚኩም እየ ደጊመልኩም ክርዳእኩም ክልተ ነጥብ ዓሰርተ ሓደ ክልተ ነጥብ ዓሰርተ ክልተ ክልተ ነጥብ ዓሰርተ ሰለስተ ክልተ ነጥብ ዓሰርተ ኣርባዕተ ክልተ ነጥብ ዓሰርተ ሓሙሽተ ክልተ ነጥብ ዓሰርተ ሽዱሽተ ርአ ነረ ሎም መዓልቲ ኣርባዕተ እየ ንገልፀን ክልተ ነጥብ ዓሰርተ ሸውዓተ ክልተ ነጥብ ዓሰርተ ሸሞንተ ክልተ ነጥብ ዓሰርተ ትሽዓተ ክልተ ነጥብ እስራኤል ክውዳእ እዚኣ ማለት እዩ ድሓር ናብ ሳልሴት ክንመፅኢና ማለት እዩ ስለዚ ክልተ ነጥብ ዓሰርተ ሸውዓተ ሎም መዓልቲ ንሪኦ እዚ ከዓ እንታይ እዩ ፍርሃት ኣምላኽ ዘለዎ ሰብሲ ብኸመይ እየ ክፈልጦ ዝኽእል ፍርሃት ኣምላኽ ዘለዋ ሰብከ ብኸመይ እየ ክፈልጣ ዝኽእል ክልተ ነጥብ ዓሰርተ ሸውዓተ ፍርሃት ኣምላኽ ዘለዎ ብዛዕባ ፈሪሃ እግዚኣብሔር ይዛረብ እዩ ፍርሃት ኣምላኽ ዘለዎስ ኣርእስቱ ስብኮቱ ክኸውን ይኽእል ትምህርቱ መምህር ተዳ ኮይኑ ኣብ ኣገልግሎቱ ኮነ ኣብ ዘረብኡ ብዛዕባ ፍርሃት ኣምላኽ ብዛዕ ንኣምላኽ ምኽባር ብዛዕባ ንኣምላኽ ምዕባይ ብዛዕባ ንኣምላኽ ምፍራኽ ሲዛረብ የውፃ እዩ መዝሙር 34:11 ደቀ ኢሉ ዳዊት ንኣምላኽ ምፍራኽ ክምህረኩም ስንዑ ሓደ ፅቡቕ መዓልትታት ክርኢ ዝደሊ እተሎ ኣንደበቱን ካብ ተንኮል ምዝራብ ኣንደበቱ ካብ ክፋእ ይሓሉ ሉክ ዳዊት ንኣምላኽ ይፈርሖ ስለ ዝነበረ ብዛዕባ ፍርሃት እግዚኣብሔር ክምህረኩም ንዑ ክብል ከሎ ንሪእዎ
ካልእ ጳውሎስ ንኣምላኽ ስለ ዝፈርሆ ዕብራውያን 12:28 ከመይ ኢልና ኢና ንኣምላኽ እንዳፈራሕናዮ ብምንቅጥቃጥ ከነምልኾ ዘይግባኣና ይብለና። ወይ ካልእ ቆሮንጦስ 7:11 ከዓ ፍርሃት ኣምላኽ እንዳተደረኽኩም ቅድስናኹም መልኡ ይብል ሃዋርያ ጳውሎስ። ወይ ከዓ ኣብ ናቲ ጉዕዞ ከዓ ብለይትን ብቐትርን ባህርሩ ነርና ይነው ጥሜት ነርና ፅምኢ ነርና ብፍርሃት እግዚኣብሔር ንኣምላኽ ኣገልጊልናዮ ይብል። ፍርሃት ኣምላኽ ኣለዉ እንዳበለ ከዓ ይዛርብ ጳውሎስ። ብዛዕባ ፍርሃት ኣምላኽ ተደጋጋሚ ዝዛርብ ምክንያቱ ንኣምላኽ ይፈርሖ ነይሩ ስለዝኾነ። ጴጥሮስ ከዓ ካልኣይ ምፅኣት የሱስ ክርስቶስ ሰማያት ጥዋዕዋዕ ኢሎም ክሓልፉ እዮም እያ ረስኒ ከዓ መኺኹ ብረስኒ ሰማይ ድርቃ ብረስኒ መኺኻ ክትሓልፍ እያ ምስ በለሲ ብኸመይ ዓይነት ፍርሃት እግዚኣብሔር ክንነብር ዝግባኣና ከዓ ይብለና። እዞም ናይ ኣምላኽ ሰባት ረእይዎም ኣቦናስ ኣይትቕተሎ ኣቦናስ ኣይትውቃዓዮ ኢልካ ነይሩ እዩ ምስብልዎን ዮሴፍ እንታይ ኢልዎ ኣነ ጆኻትኩም ንኣምላኽ ድፈርህ ሰብ እየ ኢሎም ብግልፂ። ስለዚ እቲ ፈሪሃ እግዚኣብሔር ዘለዎ ቀዳማይ ተቢዑ ንኣምላኽ ፈሪ ሄብል እዩ ፈተቢዑ ንኣምላኽ የኽብሩ የብል እዩ። ካልእ ከዓ ብዛዕባ ንኣምላኽ ምፍቃር፣ ብዛዕባ ንኣምላኽ ምኽባር፣ ብዛዕባ ንኣምላኽ ምፍራህ፣ ብዛዕባ ንኣምላኽ ኣፕሪሽት ምግ፣ ብዛዕባ ንኣምላኽ ዝብልከት ይዛረብ እዩ ይመፆ እዩ ይመደኩንስ ማለት ኮይኑ ይፅውዕ እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሰባት ንኣምላኽ ከኽብርዎ ይፅውዕ፣ ንርእሱ ንኣምላኽ ከኽብርዎ ቃለስ ኣብ ከም ሰርክል ኢካ ትረኽቡ። 2:18 እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ንኣምላኽ ድፈርስ ምስክር ኣለዎ ግዳም ምስክር ኣለዎ። ኣምላኽ ይፈርሖ ድዩ ኣይፈርሖን ሲ ሰባት የማላኸውቶ እዮም። ኣብ ገለገለ ሪኢኹሞም ዲኹም ዘለኹም እውይ ብጣዕሚ ይሰበ ክብልኹም ምስክረልኩም ብግልፂ ንኣምላኽ ፈርሖ ተልኩ ንደዕይ ኣብዛ ዓዲ እንታይ ይብልኹም መሲልኩም? ኣብዛ ዓዲ መጀመርያ መዓልቲ መፅ ዝተታለልኩሉ ማለት ፀዓዱ ስስምታተ ኢሎም ሓቂ ሓቂ የየ ኣግሪ ገሎ ማለቶም እዩ ቀልጢፎም ናብ ምፍራድ ኣይጎይኒዮም ፀዓዱ እንታይ እዮም ትብልኹም ከመይ ኣዝኣ እዚ ንፍዕ ሰብ እዩ ምስኦም ስራሕቲ ኮይኑ ንውሑድ ፈልጥዎ እተኮይኖም ብጣዕሚ ብጣዕሚ ተልኩ እንታይ እንተ ሕጂ ፍሬን ሓዚ እዩ ፍሬን ሓዚ እዩ ጃብ ገለገለ ሪኢኹ ብጣዕሚ እዮም ሰብኩ ብጣዕሚ እዮም ድበሩ ኣምላኽ ፈርሖ ተልኩም መስለኒ ወ እዚኢታት ክኸውን ደይኮነሲ ይምስክሩሉ ባዕሎም ቶም ማሕበርሲ ክርስቶስ እገለስ ንኣምላኽ እዩ። ነዚ ኣይኮ እቲ ካልኣይ ጢሞቴዎስ ሳልሳይ ምዕራፍ ካብ ሓደ ተሪኢኹም ሓደ ኤጲስቆጶስ ክኸውን ፓስተር ክኸውን ሽማግለ ናይ ማሕበር መራሒ ክኸውን ተደልዩ እወ ኣብ ቤቱ ጥራይ ኣይኮነን ኣብቲ ድሰርሖ ኣብቲ ድውዕሎስ ምስክር ዘለዎ ክኸውን ኣለዎው። ሰባት ክምስክርሉ ክኽእሉ ኣለዎም ኣፎም መሊኦም። ሓደ ዓበክ ነገር ክነግረ ኩሉ ሰብ ነቢይ እዩ ነሰንስ ኩሉ ሰብ ነቢይ ማለት ይርእዩ ኩሉ ሰብ ኣፉ መሊኡ ንኣምላኽ እወ ፈርሖ ይብል እዩ ክርስቶ ንኣምላኽ ፈርሖ ይብለካ ብግልፂ ዛረበካ ምስ ውዒሉ ኖኖ ኣብ ከባቢ ነይሩ ኖኖ ፈሪሒ ኢልዎ ኖኖ ሰብ ፈልጥ እዩ ሰብ ባዕሉ ሰብ ፈልጦ እዩ ነግረኩም ኣነ ኖኖ ሳስ ደፋርያን ኣምላኽ ኣይትፈርሆን ይብለካ ኣብ ኣመንቲ ዎ ትፈልጦ ኢኹ ምስክር ኣለዎ ምስክር ኣለዎ ንኣምላኽ ይፈርሖን ኣይፈርሖን በቂ ኣብ ግዳምሲ ድካ ፅቡቅ ምስክርነት ዘለዎ ክኸውን ኣለዎ። ኣብ ግዳም ድብል ደሎ ኣመንቲ ከይመስለኩም ዳግም ተወልዱ ወይ ጴንጠ ከይመስለኩም ዓለማውያን ዳግም ዘይተወልዱ ሂወት ኣምላኽ ዘይኣተዎም ምስቶም ምስኡ ዝሰርሑን ዝምሃሩን ሲ ይዛረብሉ እዮም። ናይ ብሓቂ ዝኮ ተኸታሊ ክርስቶስ እዩ ደይ ሪስፔክት ሂም ኮ ትቅዱስ ንኡት ንኣምላኽ ንፍሩሲ ከኽብርዎ ገይርዎም እዩ እወ እወ እሱ ናይ ኣምላኽ ይብልካ እዛ በዓል ክስቶካ ከማኹም ድኦም ሓቂ ተሎምካ በቃ ሓደ እንታይ ገይሩ መሲልኩም ዒልዒል ኣይትበል ኢየሩሳሌም ኢሉ መፅሓፍ ቅዱስ እተን ደቂ ኣንስትዮ ዒልዒል ኣይትበላ ኢየሩሳሌም ሲ ኢልካ ዒልዒል ኢላ ምስ ግብፃውያን ኢልካ ምስ ኣዕራብ ሲ ክዝሙር እየ እታ ሰማርያ ሓብታ ከዓ ትገድድ ኢልካ ዒልዒል ማለት ተረድኩም ኣሎ ሲ ኢልካ ክፍት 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 ደቂ ኣንስትዮ ኣነ ይግርመኒ እዩ ኣነ ከምኡውን ነኒ 5-10 ደቂ ስሚዒሲ ርእሲ ክንትባ ዝሓለፈ ጎበዝ ኩልኽን ከይብል ይኽእል እየ ኣመንቲ ግን በዚ ተባላሽዋ ብዙሓት እዩ ዕልዕል ትብል ኣላ ኢልካ ምስ ዓራብ ዳሓር ከኣሲ ኢልካ እቲ ዓረብ ከዓ ብድንግልና እንድረኪብዋ ኢልካ ኤርምያስ ረአዮ ደጊማ ምስ ለመኖት ሳይደለክን ኢልዋ ኢልካ እና እቲ ወዲ ኣብ ዓለም ከሎ ያ ኣብ ዓለም ከሎ ማለት እዩ ምሳኣ ነይሩ እጂ ይዘውር ይኣቱ ብዙሕ ተማናን እዮም ዳሓር ናብ ጎይታ መፅኡ ዲነዋታ ክመፅኦም ስለቱ እዎ ምፅ ኢልዋ ምሳኺ ግን እስብ ኣብ ዓለም ነይሩ እሳ ግን ኣብ ቸርች ኮይና ከም ትገብር ነራኩም እንታይ ከም ዝብላ ትፈልጡ ዲኹም
هو متيلوا مسخن قتل كليلوا تفرلو يلوا نوح يجن أبيت أملاك كله خمن العلد بالك أنا بعلم كلخص ده رح يجس جارانتي بالليل كم آية شرش ما تيو هو جارانتي بالكليل تا جارانتي اللي نلوا إذا هو تزحيس كس كم يلك دافير كم سايت خدمير كله سبعة نعنا ونحطه خابلنا نحنا كم يك جير لك خيلوا كم يجير لك أجي تأخذ لكم دليل قدسان تأخذ لكم دليل مسيلكم يمسكر الله بتحده فرا أملاك كون اللي مسكر الله أبغى أقول قلوت نيري يا أنا حلا في أدم مسكر الله ما راح يبرجيت أفو مليو دزارة بالله قال نسيت نيرة وبزحنا قرت فتنت أتوبي تأكلون أنت كم دي أمر كلا إفلت نيرو بتحده خا العلك أنيرن وجل العلك قالوا كوي بيت غرسان عم ناخذ صفه مالتي وجل العلك قالوا زي يا بي انت ايدك حجي تيست موني كافتم احزاب كي ترفسي مسكر قالوا شو عندي قدي فينا زيزنا ام لا خفرحو بس انا كخمزي تقبلني رح جيكم توتال ابزاره وخا ام بعلوم سلازي مسكر قالوا ام مسح قدس مسكر دلو ابلك مسبسي فرحتك زي ابرسي زاره بي اف مليو اف مليو زاره زي أبت خباب بيت غريستيانا تراي ليكونه كباستراتاي نحرس سفرات أملا خلوا ودي ولهم بخميك فلت هلكني ساخ بخميك فلت هلكني حتات كم أعمل سبعتكم مسكر الكام تأملوا سبعت حتات باستر الله شو ما قل لي الله دق زاوت الله السخ أخوهم الله باستر الله شو ما قل لي دق زاوت الله يمسكر الله يدي مسك أوه بيت غريستيانا حجينا عاي كم راح بيت غريستيان مسيخة كستو كمر عوارو أنت تبل النير كان عيب أنت تحت بعلقة تحت الكاميرا حس كها تمتقها قلت كها تمتقها حرا اللي دفر مكة أنا تكلم يبلي جن إس خميت رأي أسخ خم باستر تلكاني أبيت غرس يعني الناس لزلوا مس أنا بكل النير لنا جن بس نحل كادلو الأوان على نقله هو هو كتم أمخرن دخل كان هو بعلهن دخلت لنا دلخ هو تصنع حل كابلك ما بزحت عن جنات ناوكي إنك قال لجن أي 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 يقولك أي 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 ممر عايد اللي خد اللبا تحتي من حتى نعوق أول قارئ تولخ فرحت كثير عليه. تشرش باستر كم يخونز قبوا مالتي. ندوك كله ندا عليه ندا مهارة كم أي اللي زحته تحزوان زي ما تحزوان تيلوجن زيان زيان الله زيان زيان الله زيان زي حدا قاخي أتوه. نات يفضل أصله دوا صحنا جس لزهله. بزن بزن تعريت تقولنا تعريت اللي إيراد دقم عيل علوني أبت لا يفتلخ يزار والله. كم خا عندك نتور تبعته. أول جنك تفلت زين زين الله. زين زين الله. أدي أشرش نكلت يوم قدرت كقدر أصل زخون الصباح مالتي سيد مسكرنتي وتا ومسكرنتي وتو ببزح نجر كترخ بيو كترخ بو تخلي خا كلت أنا تبي شعته I think كلت أنا تبي شعته كاب حتى أدر حق هي وتالو كاب حتى أدر حق هي وتالو بسجا بزرار وو بزار بكايدو فتصومي وما ده ديكو نسي نحات أت كتسأل كألو سيا خاطريو ثلاث ساعات إسرع إسرع No way كمل كل إخا نحات يا تريو بس عاد إسرع إسرع موسيقى أنا تومز بي حات يا من أنت كي تقبرو فرهاتو أبكر ميخم كخون أملاخ من أنت عزابكم يزمات أمو أي تفرهو بلا تعب دارلو حات يا من أنت كي تقبرو فرهاتو كن ميخون مالت إزيك زي أبير سي دفرحكم سي أبكر نسينا خوين سي كي تقبرو حقي زي جنتي بلوكم الله انت فرحكم مصحة اتكم دي تقبرو فلتي له نا املاك انت حد تخبرو خونك نا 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 ده هادم كالو تودق تخول ده هادم كالي ودق اكاخو من الوان سمعون بزاق على زيا تتسيفون حد يعني. كم يسيف جاكيت كا قدف كالات خيت وانتا كو جاكي لهم كو جاكيت هيكون دو قرف جاكي سيف كو اندو منطل المسيح مدلو انتا اي يسوس جاكيت دي يكون دي قد فلاش جاكيت اخو قوتا ايدو عند الله سب كلهم جوكو لو من رؤية جاكيت نايدك نسي ترى تقول تنري أمبر وارتبعت هيد قلت له جاكيت هاي فما سمع لك ساش حير أنا بزح حاجة طبعاً يا هو ما يبحك دقوا تترى أمبر دقوا تاتي اللون لمن جاكيت كم أنا أقولكم أنا حلفاتنا يوم سيخ نقرأكم نأملك فري هيد بل يسيف حلفاتنا نقرأكم قصري حدا عندي حالة فاتات نيروه بلني هافتامي سمعني ناي قبصة أسرات بمولو أم
7000 ولا 8000 حلافيهم كوي مفتح موسى ادله ميلينيريو ترى نغير اي ترايو مالتي ميلينيريو سويتو مالسي كنديك تو تلكم كفتا بارنت توصو كفتا دخنت توصو بعسر اش تشط دخاندي نو واي لو نو واي اكون قال اي ملك عنيه سالساي نسوقو دا انجوي غبرو انجوي غبرو نسوقو دا ترى زوم مسلز خنا مالتي رابعي ابطو تا خمان كصالح سرحيو نات نسبع اجو خمس حد مسال سرح انت بولت كلام دا مالت شو قتلي انا زي اي غبروني لو نزكو انا كون املاح فرح التزارب انا زي غبروني بل وي كبليلات بلا بلي تا هذا ما جاكيت حزاتو كلت عمل تاثيره زي غبرو املاح فتح حقنا وطيو قلال كيت مسلوكم تفردا سمعني تهيري شعو أنا أملاك فرق كارت حدياس يهدم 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 عاسي ونسوم كارت در أي واتس أقال لنا إلم أمرعوني أمدلو أتا أي تقزر التورس ولا أي تقزر أنا خمر عواي أو أمد عزوز أقال ليا كلت تين عينو خاطة بحكي قوتي بزي مرأ أي كوينو بزي مرأ أي كوينو بفل لابس دك نستيو تاكت ماك فرهاد شبوك يكن رأيو قال يا خن جنا زي تمهر كنس لزغونكم نار بعد إكستريم ولا على ما وصل ما يبلكن من ما يتفلا لي أنا خن يمتع تراي بزبل بلين تود تراي خن أنت أيو هرفان ناي جوي تاديو هرفان ناي حدار ديو هرفان ناي زمود زلك أنا هرفان يدخل ود تراي خن أنا إنسان تبي ود تراي أنا يرسيف كنا نقول خد الله أنت أيو نمت هيت سمعتي زي الصوم فراتي زي أبير دلوخ حديات مو بخمي فلطة بل نحجي أبزي كعرير مش جمر كوي مش جمر كا كاتتا نابي قوي ناب عرات كاتا نابي تقوي ناب عرات إس أوكي أبزي تاك عرد الآن يا مستس أنحا كان فقط نعا أدلية الساخة نعا نعوت دليو كت الساعة تبوق يكون عمى صحك بسوا أي بولكن حزني يقات أمي كلها تاتا تمدر تاسبهم بود حلفتها أزي فيك دي مسرح يفك أدي والكون جن كت جاك تغل كوميتا جن كات علي نسجاه خط رايد اللي تخوينه كات علي نسجاه خط رايد اللي تخوينه كأبزي جمر تفرحات أم لخدي اللي كاب سيركل الجمر كات علي تخوينه مناتين دقيقة على سينا تيلي أمي تي أنا تاني كون استري كون أفر رحم بل حراي بل حراي ده بل أخدي للسقي وأنا لو مسير شو ودي أبله أخي اللي نيبله نو نو حد أتن ده تعرف ولا تنكف سبلي تنكف أوي بدينا إلهم هو جزء أبير أملاك أنا بلنا دول يا حتى الناس الأو تدريهم تدريكم نمبر كون إلهم يا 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 أبز بتعمل تنكع قد اللي حتى يتصل أوديو حتى يتصل أوديا كجاد له خلوا طريق الله والفي يخن بحري يخن أكايدا يخن فيو ناتو أبت أمت يخن ده تقالصه ولا مسوق خلص كقالصه اللي خطري أدله خلاص أديك تجيره جزيئه هو عبد الموت سجاهم حتى أجزاءكم سلزبل حيل خال له وخ قال يوم عندي حيل خال له وخ قال بالانسينج ده تحسكم هروس لزل لهو حزني مالتي هو بيزوي عند حرد حتى أتلمد كوينو قال قال خن دك مسيون تايك مع دك ندلي بتاع عند حرد قال له يدوم خن بزيدلين بزيدلين سجاهم كرخوا تخوينهم التامر انت يدليه داخ غوبر دي لواتا مرعدا اي تدل نكويا اورو دي كوتي كابت حدا بارت امر عز دي لوكو رخي بملو دك نستي ابزي تعشوا دي عيراناتي صباح كيكون خلي ور تبع طيب مسرتو هرفانا لو اب غوال نستيتي نسمعيت كاقنو غوال نستيتي سوميم دو غويو معلت مرعخ قالا طفوا ابزا غزي زي ام دو غويو امبر تدليو زبل حج ترخي ودك نسيتي غاغيا نزيو ما منغو دو قطيون نزيو ما منغو حد غون أيحو يمنو أقدي من سجان سلذهبا نات نحات يات كتابع كله دوس لذي بلو ما علت اللو صباح أبو دك أيخا أنت قبل كسر حيو سجاه تقطع تري سجو خمس قطع تري نكري أكلو كست أوبن أي تخنا كي تسيا تبع تنسى ما تسا ما أكل بس إحنا كرزقات نقول
أوه أي تعشو وان ستيتي نبزحت كزي دك انت تخل السيئة دري أنا نبزحت كزي كل شعي والك يس يا نجيركم قال له خل محجي بزح بروميسات هاي تقتوي جنزب كيف حي تبليو أي تلو هاوت جنزبكي قال لي خل نبرتنا يا بوخن ماكينة أنا يا بوخن زح تزفلت قال يا بوخن قال لي خل لتشانسا أنا يبي أنا يفاكت كن دينا قال يوم تخدو وأزوكو جناكو وراي غيركم بعلهم جناكو ناقص عند ولا اختبول عشير ولا قبور شو كيلك سخاء كنا بروميسات كندي كلا لك صدرة حليفك ديخا بوخا حليفك حوخا حليفك حفتخا يعرضخا عد بملعب جانا كويو on the way نابي يتقويا بس هدي بل ترى ايو اللي قزي حت ما يزو يكون موت اينا حت قلبلت خلاص لازي حتيات دوي بل اوه ابو لي كيدان يا ابو لي كيدان حلو مالت حسي مالت حلو يحلوها قارد مالت يشوف رأيو جاردينير إذا أبزت هنا خلنا نستوعب كدمي حد أبغى باركي أفتت الرأي لو جزيس حاتيات كأشك جبري حاتيات كأشك جبر ما حق وارد سحيت كاتوخن كمان يأكل بكا أنا سحيت كبكا نزخ توك وارد إذا أنتي جبري إيه تلكاني هو أوبن أبز خنو بوتا دليلك كاو تعلو أبي كلا أبز خنو بوتا أبينا لو مشي خلنا ندخل سبب زلوا كوف كوف إذا ديم لايت تتكيم كا تسلمت متيل كا فالنتاين ديل كا وتمر أخدي خا كم أدي بك خرستنا ناتي إخي هو بكا قال نري أدرنا قدو كو كم زاناتو عينات نان عينات كانكو حجينا ليلا دولو قال عبزو خنا دا شيخ خون خيل تعلل تخيلي خا ين قال عبزو خنا هو عطو مكينة يدلن عطو مكينة يدلن عبد سلمات ووتا يدلن رئيس خان متى بحدا قاتك على رئيس خان أمن سيز حتيات كم يو مجبرة شق بريو أب حتيات دلوا مردة أب حتيات دلوا مردة يا يا تبتي كم جمرة جميركم سي كتر إيوه خلص نعخد دلي ولاس نسقاخي إدريس كتوتيات خليخي هنف نف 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 كمزي كلبي كمزي سقاسة أنا خلبي دخول أي بحط أفراد أمن خدي يقول له مو أنت هلا محجلة أبك أقوم نابي قصك وعي هوخ إزي حوي بلي كاب حج حوي خا باي أوه مستوى عالت دي بلكها أتوي بلع كبلك لك هروف كلبي دوري أخو مولخ حد هروف كلبي لمسي سقاحي زخلص عند حلف بماي بما يش مستيات ريفلكت نس قبرس قال سقار زخل مسيلو ويو بعدي بتريفلكت نس نعو قدي فسي نتخ من قبل اوقات ما يشيلو هروف كم هروف كل بيدن قصقص ناكم مدب دلو وسط نس قخط اي لي حضر بروجرام كن زي بلو فرات جا بير كن زي بلو تفوت انا بحات يا تقوي انا بحات ادفع نجيروك ما حنسا كغاط مخيل يفقديو نا بركم تغاغا تخيل كغاط مخيل قالش او يلو انبر كلتا شعكم ونال ما تغا إنه بعلاقن كساك تتحزق تغلاقن كرت جن تدليه تو قصالي نعوت راي زربو قصالي شعو حابيركم في الميتات ونات أبقل قلكو توتال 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 نا نجاك كمالتي حابيركا في الميتات شعو حابيركا مقاش كي ترفع له مقاش حابيرهم دقوش قات يوم اللو عادي الكيدا خمسة لات كم زابي تخسي أنا مريع أقلب يتهوي ورسر الرتب نحط أنا تكمل من مصلو أو سلازي أفتقوانتي سقاخ حلوي سقاخ حلو كاب حتيات حلو فتقوانتي سلازي كم يجير فولت أفرهات عمل لغت اللو بزي فولت ما جارشتا نسناي مقبار يكالسيو نسناي مقبار يكالسيو موزمو سالسان ربعتان عصر تحدة سناي تقبار دبل أسفي حمراء أخوه قن موزمو سالسان ربعتان عصر تحدة بلكم نسناي تكبر سناي تكبر سب زلوا وتر يكونن سناي حلنا دلوا إنسان سناي تكبر دل عالم بر زلوا وخلوا سناي مكبرة نيرو مزبر ثلاثة أربعة عشر تحدك إيه فرحتك زي أبيركم هروكم نعصم عني
هيوت زفتو صبوق معلتات كريز دل سمن الله ملحس خاب اكي كنافرو خاب مزرع طلمة تحلو زفرات املاخ دل لوي خاب اكي رح اقوى سناي كا اقبر نسلام دلنا كادلية سناي قبر سناي ام قبر بتعم ينصعرو مالذي تزيب لكم يخوون قبر هوارات نزقو وازيا كلتنا تبع عسرة ازيا مجارش تامش قبر هوارات رأيكم لكم عسرة معرفة دخل التريوة دقنا قبر هوارات عسرة معرفة اسران كلتن أتقرني لوسيلو بما حابيدي فلت كلكم دليل نسبا سناي مقبر نمحبر سناي مقبر نقلقل سناي مقبر نبيت سبق من سناي مقبر نعلم وان سناي مقبر سناي كقبر سلوزلو وديكونس نسب كنبر دلي سبي فريها قزي أبير دلو رأسيت عماني سلفش عكونا تفلطوا يخو كارنيلوس قزي أبير سي خمزي بلاك هلو يلو تزي بلاكم خون سؤالوت كاتا سمعو إيه تمتسوات نسبات تقبرو خاص سما يذكير وي بلاك هلو نعم نخلص فرحي لك هسا ماي يمتسوت نيرو تبي لكم عب عسران كلتن عصر تغلت رأيوا زفترة عسران كلتن عصر تغلت رأيوا انتي قاتبل تغال كبسا تاي تبل تغال سوى اللي إلونا أملا خابن نود خامس ولس انكا إلو حادة ودو يسا انكا إلو حادة ودو سي عبير كي تقرر ما يترفني تايلو أبراهام نحدا ودخا كاب زي بقى قال لي كم تفرحان حجري إيلو حباز بلغة إذا خمز عين السبك نقرأكم عشوري هيبنيو مباقى هيبنيو نعيو وانجيلا هيبنيو بوكس بنيا دخانت هو تاد اللاتو مديع فرحات إذا عبير يقول بايزو يبزحات فرحات أملاخ دولوم دو مسلو تفتيخم جن زي بلو داي زراع كايو تعدس زي بتن كيوت كب مخان كا فليت حنت مخليت كبيرة يا تحي مسلك فرحتك زي أبي رعدك زي أبي دلو سجن كفو إلو أقوي تحس كفو نتيم فرحت أملا خد اللوم توم مس كستايدو ملو سلو مس مخصو بدو ملو سلو إذا جن زر بعيون أملا خد فرد اللوم مسلم برش أكاني يا إذا فرحتك زي أبي دلو وسبسي تقصتات بمزح يكونن سبكات بمزح تمرتات بمزح منفسه بمثال اوفر اكت مقبار اقل قلتنا اقول لكم بك ابقولنا حدا هواري مسالك هواري بلكاني ابقولنا حدا نبي مسالك نبي بلكاني ابقولنا حدا زمار مسالك نبي زماري بلكاني لذي يا سلازي قدسان داس واتايزي لومي كتفضل لتقول عسران تبقلي تسألوه نحادة سب فرحات أملاخ اللوودو فرحات أملاخ يقول نسي كتفلالي لتقولو كي تدنى قركم مالدي فاز بزقات أمزي داك تبعتيو بزقات أمز داك نستيو بزخط رئيوان عالاكم بزخط مزنوان عالاكم اوووي فرحات أملاخ مليو وايو ايه تاكوست وتعبا وانجل طريق تقلي مجمرة معلتنا أنت أختي لك مجمرة معلتي كنا ميزان معلتي حاللو يا تبلك كامل حوي منفسي رأينا لقلونا لكم أنا نقركم الله رئينا حليمنا ترأينا تقلسلنا تقرنا نج تقر صنلين زعدان صنلين زعدان كلهم أيوالكم مبزحتو أم أبحتو ملكة قبروا كي ترئينو أنا حانتي هذا باستر جيجا سحتت ملقطة تكاك محيز دان سمت ستا إلوا تحق كبرين خب حي سمعني إلوا بي يسوس ملأي كيتري إي تاي مخ قبر ذا كريس سايد بزي حوبة تكير دخون دنو باي اللوكو يلين يالوم سألوم دنو باي اللو عف سودان دقات أمانا نقيروكم دو ما تعلم دو ما سلوم اللو عف سودان حدا حسوت يغاتن با إلوم كيري لوم كيرو تسا كاب تشيرشي لهم بك كاب تسألوس وزاي لهم كاب تسألوس تقالي لهم ناتو كي جمرة يدبل كن لحربين كي دون تفوت لهم كاب بتعطى توتوس بتفنيس تراخي دون هرفان نايتن بيدو لهم مالو سيلو تايتولوس ودي سيلون ما عطى توتوس أخونوس فنيس تراخي الكلي يلو خلو كمان ليلو دا تسألو يسلز نمر كل بزوات يندسي خلو لا تسألو يخلو بدحريت ودي لكم فيسوس يلو كلو بسبيدا بك نايمن ببا هرفاني ما تيوخا أدا حار حدا قزية تمدرخ أو سودان اللوم نايلوم تنبيتي لوم أديتو متحكي أموني لوم تمدرخ أديتو مت
كندي هرفان دلو قولو مسلك مس أبيو حسويت نصوله أديت متحكي له حج هرفان نايت بيدلو من الله أوه هاليلويا سلام كميلا أوه ناتي مخانك سمع عن الله أوه تاج تاج أتا خندي يقول عني الدلو مسلك نبي ختم بد بد الله كندي يقول عني الدلو مسلك سنس كري تاج تاج زي childish خوني نقول عز خوني أصير حصل زلو رأين اللو بك رأين نزو كم تم علمان رأين اللو تيلو مخوم يوم أفتم بأنت دا أملوخ مستفهلو كم علمان وتي ولا بتخلط في ملحصم رأين اللو دولخ دك ولا بتخلط في ملحصم رأين اللو كم دولخ كم جمر تنبي جمر علمان فلت أنا حفتي هللويا كم بيل بحال لو متكيرش متيو سأزي أنا نجيركمي بتنبيت تمر عوتلو شلتهم أنا جب بتنبيت مرعة أمن نتيل كان 50% تسأن 50% جن فتيوا وسيدوا تك ناتو خينا I love you خاتم لا تودي ويسخ إلا بتولي ود حد تقول حد سأزي قدوسان زي مثل بتنبيت مرعة خم يقول أتي ناس لنريقو عسرة نتبقى لي سألو فرحات أملاخ اللون دي ولون تفلت اللو تصر مكدي عسرة نتبقى حد سب نا أملاخ فرحو دي أي فرحو ملكتاتو سازي حاب حجيني نيو بتخطل تمهاري تدا أخونكي تمهاري تدا أخونكا بستلخا حد ودي تحاتي تكيب تشيرش أمانو مخانو بسات صارخي قوالكا تحت تاتكا ويتحتكا أمانت مخانو بسات صاريت فرحات أملاخ اللوات نبزن عسرة تملس إزي فيديو رأيو تصحب تصحفو يا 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 من. يا يا من. يا بيسوس كريستوسم تأجاجو يتا يسوس فقرا أملاح حبرة منفس قدس مساحاتكم يا خان تبارك فلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسنا بهواري حن الشم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزاقيا صندوق وإذا دول توقو نصفحك على تقفل التفنس التدليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحف وي مجدد حرقات كيبرون منيستري .com نايمس قبع حبريتاك ترغبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مصحف قدوس كتمس قبو كم اتخلو اند حبرنا ازي نايت اقا اقل قلوت نبوزحات متانك بطه اجامكم بممركات تخافال ازبرخات كتكونو التدليو نايزي منيستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونوا اب kebronpartnership@gmail.com بمصحف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا السخاتكم بروخاتكم.